اس ویری زان آب کھوتمت ات وجہ چھ یہ ات ہسا چھ چوک کورک یہ کورک بند یم کن یہ آب ہسا ونکس قبرن من سچ اچھ آب ام کھوت کیا طوفان یہ اسہ مگر یہ ہسا چھ ذمہ دار صرف ڈپارٹمنٹ ام کھوت رتر تارزو روزان تو یہ زن یہ فلڈ سائڈک یو یو آب آو گیٹ گو نگلی ڈائورشن گیٹ ہسا اس بند سہ ہسا کم تھی سرپنچن بوزن کن ہسا کم تھی سرپنچن سہ کرنمت بند یم کن ہسا سہ آب بون ووت سہ تارزو ہسا پھٹ تم ست بوجھے فلڈ گیٹ نسا گو نہ یل کی وقتس پہ یم سات ہسا وہ تور ووت آب یور ہسا چھ بیاک فوڈ برج علی گوریوان تتھ ہسا بیٹھم سورے ملبہ یس زن کرر پہ ووتمت سہ تا دول بہت تم ہسا کور آب بیک بیک کور آب تو دونوں محل ہسا پٹ یپ ات کن دچن کھوور ہسا یہ گو نقصان سہ ہسا گو امی ست وجہ اس وہ قبرستان اس قبرستان نش ونکس بہت قبرستان من نسا ونیک تا حد بس سن اپیل یہ مہربانی کرت تھی یہ تو یت موقع پہ قبرستان دی تو اس بچے ات کتہ پوس لگن لگ تو یہ کر تو اس دی تو فنکشن آ فلڈ اس نگلی ڈائورشن نگلی نالا یہ کر تو برابر ات کن نال بنا تتھے کن یہ ہسا کل روزم یہ کت گو نال پید سائڈن ات گسان ڈگنگ گسان تم سی بٹ وسان بن ات گسان بریچز قبرستان ات ہسا تلہ آو کن ات یہ ہسا گو تل بن ات سا گو یہ کیا